جاگہ ما زرتا نا، وستو بازار اشیا گوشا، اے ٹرمینل ادا نزدیکیں، ادا گوات انچو کشی پورے روچا مردم واب گیجی۔ سلام علیکم۔ وعلیکم سلام، جوڑ وشے، ڈاڈے بروبر وشے۔ چی گوشگا اے؟ ما اے جاگہ گپا ہے نا۔ او۔ ما ادا پلاٹی زو، ما یالا پریشان بتگاں، ما رد کپتگاں، مرچی ادا ما اوشتاتگاں، چون گوات کشی۔ تو پکا کاری ہے۔ او، او۔ گپا رند۔ او۔ ای عزت ما بہن نہیں کہ چوترا بازارا بلائیں عزتی ہے، مرچی تی عزت من دیتا۔ بارے قصہ بیار۔ ما شتاں گور والائی کرا۔ او۔ 50 کلدار گور زیرگا تئی نام گی، اشی گپا رندے تو سنگتے مگو ہاوشی تی ویڈیو چارتگاں تو گپا رند یا جاگے سے دانہ گور پک کتگاں۔ او تی سر بے با، پہ سے دانہ گور ای بلائیں میں عزت، سے دانہ گور تو شتے، تو بینکی ابو شتے نے تی عزت بچارتے۔ من بے کی کار نہیں، میں غریبی ہاں، میں گور زیرگا شتا۔ تو کہ ہزاری بینک ءَ برتے دمانا کلا اش کتگا۔ چا باندا رواں۔ تو کہ ماہیگ والا کرا بوشتے نے نا، تر گوری ماہیگ داتگ تی۔ تو اگاں گوشت والا کرا بوشتے کیلو سے دانہ گور پک کتا کہ عزت اتی سر بے با مردم جندے تے نئے۔ ما غریبی ہوں، بینک ءَ ما شت ات نہ کناں، گوری تو میں زیر شر گڑا۔